الله تعالى وبركاته. دونك غادي نكملوا على الفيديو اللي قبل، يعني ليكزرسيس 3. فين وصلنا لي دوزيام كاس انها كتساوي طو بلس 1. دونك لو دوزيام كاس طو انفيريور، ما درتش لي طو، دونك اش غتكون طو يعني طو بلس 1. لي كاس هي انها طو بلس 1 بروميير كاس، كنشدو الراس ديال لي سينيو الاول طو بلس 1 دومي يعني سوبيريورا، الاخر ديال هذا موان 1 دومي، دونك ايكال كوا طو طو سوبيريورا موان 1 دومي موان 1 دومي. دونك سوبيريور طو سوبيريور موان 1 طو سوبيريورا موان 1 طو سوبيريورا موان 1 اي انفيريورا 1 دومي اي انفيريور 1 دومي يعني طو سوبيريورا موان 1 ولكن باقي ما وصلتش 1 دومي انفيريورا 1 دومي. الا وصلت 1 دومي غادي يكونوا منطابقين، دونك غادي يكون حتى هذا داخل، دونك هذا باقي خارج. دونك هذا هو اللي كاين الوسط، هذا الراس ديال هذا لي سينيال اللي بالاحمر هو اللي كاين وسط لي سينيال الاخر. دونك ايكال كوا لو كونفوليسيون اكس كونفولي اكس دو طو ايكال طو بلس 1 طو بلس 1. دونك غادي نمسحو، غنديرو لي تروازيام كاس. لي تروازيام كاز غادي نحاولو نرسمو موان 1 دومي 1 دومي. دونك لي تخوازيام كاز ان غادي يكون لدينا، غادي يكون هذا غادي يكون لي سينيال الاخر غادي يكون خارج، غتكون هنا طو موان 1 دومي وهنا طو بلس 1 دومي. دونك لي تخوازيام كاز دونك لي تخوازيام كاز الراس ديال هاد السينيال هذا هو طو موان 1 دومي موان 1 دومي انفيريور 1 دومي انفيريور 1 دومي و سوبيريور نديروها في الكتاب باش تكون واضحة. طو موان 1 دومي سوبيريور موان 1 دومي اي انفيريور 1 دومي. دونك غاديو 1 دومي مع 1 دومي شنو غتكون 1 دومي افيك لو بلي 1 دومي ايكال 0. دونك شنو غتكون 0 طو 1 دومي بلس 1 دومي 1. دونك 0 1 تخوازيام كاس. دونك هنا كنظن كاين شي خطأ، لأن كيكون عندنا لي سينيال هنا كتكون هنايا طو بلس 1 طو بلس 1 هنا طو بلس 1 دومي انفيريور 1 دومي افيك موان 1 دومي. دونك غتكون محصورة عند هذا الطرف ونتو لهاد الطرف غتكون موان 1 اي طو اي 0. دونك موان 1 اي 0 موان 1 اي 0. دونك موان 1 اي 0. عفوا. دونك لي تخوازيام كاس طو محصورة ما بين 0 اي 1. دونك طو محصورة بين 0 اي 1. دونك لو غوكو فغومون هي هاد البلاصة بوحدها اللي كاينة هنا، هادي هي لي غوكو فغومون اللي كاينة. دونك لانتيغرات شنو غادي يكون؟ غتكون اكس كونفولي اكس en fonction de طو l'intégrale دون égal à l'intégrale من طو moins 1 demi avec taux égal à 1 demi 1 d de t. Donc égal à quoi? Donc égal à 1 demi moins taux plus 1 demi moins avec les avec moins taux avec les moins plus 1 demi, donc 1 moins taux. Donc les troisième cas taux supérieur à 0 est inférieur à moins 1, x fois convolue x en fonction de taux égale à 1 moins taux.
1 moins taux. Le quatrième cas, le quatrième cas, le quatrième cas, donc le signal ديالنا هو هذا moins 1 demi 1 demi. donc le quatrième cas غادي يكون يعني السينيال داز كله، يعني شنو ما بقاش بيناتهم واحد لو ريكوفغومون، هنا طو moins 1 demi وهنا طو plus 1 demi. donc ما بقاش واحد لو ريكوفغومون، يعني غادي يكون بحالو بحال le premier cas égal à 0. donc le quatrième cas طو égal à quoi؟ يعني طو moins 1 demi qui est supérieur à ou inférieur à, donc taux moins 1 demi supérieur à 1 demi, donc taux supérieur à 1. Taux supérieur à 1, donc x convolu de x en fonction de taux égal à 0. donc هذا هو les produits convolution ديالنا. donc شنو كيساوي هذا لو سينيال؟ غادي نشوفوا لي كيستيو 2 رسموا لي سبيكتر، هادو هما لي برودوي كونفوليسيون. دونك غادي نرسموا لي غرافيكمون دو ريزولتا، غادي نغرافيو لو ريزولتا. دونك هذا هو لي كاس اللي فيهم زيرو غادي نمسحهم، ها هما. عندنا غير لي كاس اللي فيهم 1 و موان 1 غادي نديرو اون فونكسيون دو تي ونعوضو تي ب طو. دونك الا كانت عندنا تي غنديرو تي ايغالا طو. دونك الا كانت تي محصوره بين موان 1 et 0 t محصوره بين 0 et 1 donc égale à donc les fonctions égale à quoi? Égale à 1 plus t 1 moins t moins 1 ماشي moins 1 محصوره بين moins 1 0 هنا 0 1 moins t. donc هذه إلا قارناها مع إكغيك غتكون لو ميم. دونك لي فالور ابسولي، دونك هذه يمكن نقولوا بلي أنها كتساوي شنو؟ كتساوي 1 بوغ 1 موان لا فالور ابسولي دو تي لكل تي ضمن موان 1 افيك بلوس 1 avec 1 ou 0